بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ یا رحمان یا غنی، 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 یا اللہ یا رحمان یا غنی،
یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی، یا اللہ یا رحمان یا غنی۔